بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. دمام باخيارتها هو ذا نغلا سعطاي كسر دواد الدواء ذا يال وربحنا نوه لينو دقا الله ديب وقبل لو ذي ودان كا يتوبيا قبل كا حمارة وحالة ديسة اي فراها كبح ذي مدهوينها الديقان كا حمارة يلك الكفلة ايا كنا وغير حالة الديقان كوذو فراها كبح ذي إذا ماذا حجيرك ها فانانا اي آد وقدو يهين مقالة عاصمة او آد ديگان كحمارة اي بهردار وحالة دولة دا فدرال كيتوبيا او اقو باقي إلا سوگارو ديگان كودا حالة داسي ديگان كحمارة كتاگن اي آد كاوكاسن ايا فافاهين اي نكبحين دورنا يدو مالي نمادي شالي توح ملتيري كيتوبيا اي هنجبات حوغن او درين إذا ماذا احمارة إذا ماذا كسو هرجي ذا دولة دا كدقال لما يقبل قاسي وحانا وراركو أشيغ يان إن حوغاقا تكريغا تي بي ال اف أي دولة دو عصطي إن دقال قاي كسو بيران الرتيريان لوك أيه كل جرتا وحينا عم باريسي طلابو أي غادي دولة دا يتوبيا الرماها سيه وليوه كواكا لا يدا وذا يال قدب كانن يادكم مغلي دونتان دوال لدنو تاريخ دوا صدح ذا أغو سنة دا لبدا كن إيو صدح إيو لباتاكا وانه بين نما جمعا كسو دوا ذا وركاسي أو فافاسان haddii ugu horeyn baa daawadayaal aynu ku bilowno deegaanka xamarada wadanka Itoobiya dagaal la xoogan ayaa dib uga bilowday kadib markii dawladda federaalka Itoobiya ay sheegtay in la baabi'in hayo ciidamada Liyu booliska ee wadankaasi iyada oo dawladdu markii hore ay horay u sheegtay in ay doonayso in la baabi'iyo ciidamada aan sharci ahayn ee ka jira wadanka Itoobiya markaasina ay u jeeday dawladda dhexe ciidamada xag jirka ah ee faano ayaa xilligaasi buuq uu soo dhashay waxaana dawladda federaalka Itoobiya ay qaadatay in gabi ahaanba marka laga tago militariga iyo booliska in la baabi'iyo gabi ahaanba ciidamada wadankaasi ka jira ra'iisul wasaare ku-xigeenka wadanka Itoobiya Demeke Mukanan ayaa sheegay in uu ka walaacsan yahay rabshadaha ka sii daraya ee gobolka waqooyi ee axmaarada ee wadankaasi kadib markii ay isku dhaceen ciidamada federaalka oo ay la socdaan kuwa deegaanka axmaarada iyo ciidamada milishiyaadka xag jirka ah ee awoodda badan kule deegaankaasi ee faano go'aanka dawladda ay bishii abriil ku gaadhay in la burburiyo ciidamada gobollada dalkaasi ka aasaasan qaar ka mid ah ayaa dibadbaxyo rabshado wata dhaliyay waxaana ka mid ah deegaanada diiday in la baabi'iyo ciidamadaasi deegaanka axmaarada dadka u dhashay gobolka ayaa ku dooday in talaabadaasi ay wiiqayso gobolka labaad ee ugu dadka badan wadankaasi Itoobiya arbacadii naga tagtay ayaa ra'iisul wasaare ku-xigeenka wadankaasi Demeke Mukanan waxa uu sheegay in dhibaatooyinka amni ee lagu arkay qayb ka mid ah gobolka Axmaarada ay noqon hayaan kuwo aad walaac u leh waxa aynu joognaa waqti taariikhi ah oo ay tahay in aan ku baraarugno xaqiiqada ah hadii aadan nabad helin wax walba in aad waayi doonto ayuu ku yiri Demeke Mukanan qoraal uu soo dhigay Facebook isaga oo sheegin dhinacyada ku lugta leh iska hor imaadyada ka taagan deegaankaasi Axmaarada afhayeen u hadlay ciidamada Itoobiya oo lagu magacaabo Gannet Adane ayaa shir jaraa'id oo u qabtay waxa uu kash ku sheegay toddobaadkani in dagaal yahanno ka tirsan milishiyada deegaankaasi ee faano ay mas'uul ka yihiin dhibaatooyinka iyo rabshadaha ka aloosan wadankaasi Itoobiya haddaba daawadayaal waxaa cusub in madaxweynaha deegaanka Axmaarada Yilkal Kifle uu qeylaadhaan afka furtay isla markaasina uu dawladda federaalka wadankaasi Itoobiya uu hoggaamiyo Abiy Ahmed oo ugu baaqay in ay la wareegto gabi ahaanba amniga gobolkaasi oo uu sheegay in uu faraha ka baxay oo hadda ayaga wax gacantooda ku jira uusan jirin ciidamada lagu magacaabo faano oo ah kuwa xag jir ah isla markaasina ah ciidamada ugu awoodda badan deegaankaasi Axmaarada oo macal militariga ka awood badan taageero badanna ka haysta dadka deegaankaasi oo ah ciidamo xul ah oo ay Axmaaradu samaysatay ayaa iyagu waxa ay qabsadeen magaalooyin iyo deegaano badan waxaa si xoogan loogu dagaalamay magaalada caasimadda labaad u ah deegaanka Axmaarada ee Gondar waxaana la sheegay in magaalada qaybo ay haystaan waliba waxaa jira magaalooyin waaweyn oo ayaga gacanta ugu jira kuwaasi oo ay dagaal iyo xoog ugala wareegeen ciidamada militariga iyo kuwa deegaanka Axmaarada waxaa u dambeeyay magaalada lagu magacaabo Merawi oo 30 kilometir oo kaliya u jirta magaalada caasimadda u ah deegaankaasi ee Bahradhaar ayaa ay qabsatay jabhada Axmaarada ee faano sida ay ku waramayaan ila wareedyo iyo waliba warbaahino ka soo baxa deegaankaasi Axmaarada xaaladda ayaa aad u adag deegaanka Axmaarada meel walba xabad ayaa ka dhacaysa shacabka
أي الله شيء أنت بدل إن أي تاجر سيهن أنا جرب تاجيهن إذا ماذا حق جرك أفارو أو أي وركان إن يهن إذا ماذا كلي إذا عطوا شعبك ديانك أحمر هذا إذا مثلا وحمال جلية سياسيين تيجن على سطة أحمر هذا أو دونيا مستقبل كهدي ودن كيتوبيا أي حكم كيس سئون ولا وريان إن أي إذا ماذا سئ نقدان كو أي سكهر ودان لأمني كرو إسلام مركزنا وحبذا أو أي سياسيين تيجن على سطة أحمر هذا وقبان أي كوجو ليسن كران هدي إذا مثلا أيجا أو حيستا أي ودن كإثيوبيا لو ريجان أنت كهر ريسنا وحيا مسيا ينسدوا كلا إن أيهن إذا مذا كدفاع كرا أود إمان كرا وح كست أو أيجو أي ديدهن كهر إمان كرا سدا تكريج أو أيو أركان إن وياهي عدو جودة كبادة مجالا ذن صدم كيلومتر أجرتا مجالا ذا بحر دار مراوي لجو مجا عبو أيا لينو حقيقي إن أي منطقة سدين حقيقة جفانو وحارة تاسي أي كلفت كلفتاي إن مدحوينه ديان كحمارة أو أفكا فرتو أسرع أو كرة واقعي إن جبيهان با حالة دي أمني الديان كحمارة أي فرها كبحذي وحاي جعانتا كوها يارنا وسنجرين وحاونا دولة فدرال كأوغو باغي إن أي لو ريكتو حالة دا أمني الديان كحمارة هدبا وحاد لزويدين يا دولة فدرال كأول با صوما أيسان جعانتا كوها ينين حالة دا أمني صوما أيسان جوغين إذا مدى ملتريغو صوما أيسان جوغين بوليس فدرال كو ها وا أي جوغين واليس كورع سيهاي لكن حالة دوا أي أدكاتي وحاي أموغتا إن أعطان هايو إن دولة دو أود حوغن أي سارتا أو سيدا دقال كي كان عي قبل كتكريغ أو كلا أود دي دولة دو أي سارتي إن قبل كري لسو سارو ورد أي نوهل أي نو أي وحاي شيغيان إن دولة دا فدرال كهد أي دونيسو أما با أي سميسي لحيرين أي لسميسي حوغن تكريغا أو أي قرى دجال كدين عن أحمر هذا إن أيات أخربان أي أبضن تهي سدى لا يسكر عسيني هاي ما دام أو دجالنا خري وتر سنان جري تكريع أحمر هذا حق أي كوه هاي سطو دجالنا ذاسي والقيت أيا كملا حلو جي تكريع لجود دولي أيا أحمر هذا أي قصتي دجالنا ذاسي سدى أيا جعنت أجو هاي سا دولة فدرالك أيا أحمر هذا كديد إن دجالنا ذاسي تكريع لجو رجيو أما قبل الله ذاسي إلى يهدد تكريع واحد تاجيهن يذ هشيس كي كونفر أفريقيا كدا عاي لا كوراي انتي دغالكا وسن كبلابن غوبلكا تكريغا سيدي او اها اسغا او ا ديب لوغو وريجيو خوغاغي تكريغا دغالمهاي اسلام ماركاسنا دوراشو لغا قبطو ديغانكاسي او سيدا اين اوغناهاي دوراشو اي دحداي او لا دورتي مدح كوميل غار او هوغامين هيو جي تاجو ريدا وحا دولدا فدرالكو حدا اي عتانيسا ان اي خوغاغا تكريغو دغالكا كوسو بيران دولدا فدرالكو اي اوجيتتو او اوود بدن لا كيرو وحانا غبي اهانبا ان غعان لوغو هينين ديغانكا أحمر هذا وأنتي سيوجو بدنيت حوجة جفار أي لا وريجن حكمكي مدحوينها الدجال كاسي يقت يلقى الكفلة أيانا ناشا كبه حي تاسي أو كانت قيلانتا دولة ديتو بيه وما أود بدنو سيدي أي أود ديدو هيد انتي أوسان باللابنين ديغال كي قبل كتكريهيغا أدامات كي سرد لابدا كون إيا لاباتان كي قرحي سونا قبا قبوبي سرد لابدا كون إيا صدح إيا لاباتان كي باللو غادي وحانا بابا أي انتي بدنيت إذا مدي ملتري ييتو بيه هوبكي إيا قلبكي هدانا سييتو بيه وودن بسان أو أود وحون كالي وحانا لامسي يهي هدي أي حوك سارتو سيدي لوغو هرتي لها حوغة غفارو إن أي وحكا قبان كرتو إياد أو لامسي يهي حوغة غفارو إن كستو تاقيرو ديان كاي كو هايستان إن أي سان نقو كرين كوي كدقال لما هي قبل كاتكريهيغا أي مركز دنبا لبحيتي ديافا دين عكلا وحلا أمسي هاي إن دولد إرتريا أو وياهن عن حديد في عن للاهين إثيوبيا أي دبذا كريه حيث أحمر هذا وحان هري دولد إرتريا أي أشكتي إن أي حديد للا هذا هاي مسؤولين تا يسيستم ككجر ديجان كاس أحمر هذا صدق كلا مدحونها إرتريا السياسة فور غيا مر هرا شيء إن أي جرو حديد وذا نلاش أو كده حيا إرتريا ك إيو أحمر هذا كاس أو إن بدن لجو وراري ماش أي كوذا نشيل لجرو وياي لكن مدة إلى يهدى لأجي هاي أياء إن دولد إرتريا أي علاد جون إكلاد حيث تكريجا أبي أحمدنا تكريجا يهشيين كدبنا أي هدى حرير كي يو سيستم كي تكريجا لولد قلمي لها أي أول رجيسي دين عديان كأحمارة يضا أو أجرو حد أي ليهين أحمارة يو وليبا ودنك إرتريا أو دين عن فرطة سيدة لإنو حقيجي سيكستبا دولد إرتريا رمهن إن كل قلية ذهي أياء لابدين هيا ودامدنا وأي كلا حالك فرتين أو سفارة دي إرتريا أي كل هيد
عاصمة إثيوبيا أيضاً الباب هذا أي لا اسمه دفتي وحنا صعنا هي حرادة درن عندنا عكلام ملتري إثيوبيا أي ما لني ماذا شلته هنجبات حوجن كصوص على علاد كعلاصن دنا عمارض يولي بديجان كأرمية وركا كأدن هذا الكصوب حيث تلية سرعة ملتري كمذا أي أها سدتنا يكليت أورنو يمت أبيه ملو سمي مات فازمتها لتقرأي بنبرو كوات غارة በኦሮሚያ ከሸኔ ጋር አሁን በቅርቡ ደግሞ በአማራ ለሰራይታችን የሚሰጥስን ከምን እንደሚመነጭ ጠንቅቀን እናውቃለን ዒደመደ ሚሊተሪገ ኢትዮጵያ ያድግኒን አደጉ ድሬ ኮህደ ሆበይሰን ኤ አህማራዳ አይፋኖ አፈየኑ ሀለ ሚሊተሪገ ኢትዮጵያ ያማንታ ኩ ደዋቀይ ጎአን ኢሱጉ ጅሬ ሃንጀባት የድግኒን ከመደምበይሳ ኦው ድሬ أو در ملتری گو کوچ داشته هوا ایسان یا حمارا دا ایکسو هر چه ده دولت ده. و بلیهی اودن به یک ودای ور را ایکو قبسان یا نقل بدن آکمی ده دیگان که حمارا دا. یه دلیل قرش ایسان و ایکو برتر مامیت سان یه این شخصیت کاو شقای دولت ده. عیدان که دفاع ایتو بیا یا شعک قاضی این ای طلابه که قاضی دونان. کو و کشقاین یا وحی ویران خال خالگرین تر نبض ده دل که. عجاسين كا حريد كا ددوينها اي ملتريغا ايتوبيا غاشان لساري جتند ادن ايا شاقي ان ورس حافدهد كا ايسو ساريد او لحريدو ديگنين ايا ان لو شاقو شعب كا ان اي عيدان كو طلابة كا قادي دونان كوحا هاس وعانا كا مدى هادل لدا سركال كان او شاقي حد ايا ايتران ندادو مالين ايا ان عيدان كو او لمدي هاي سيدي او احا سانده لسو دافل هاو غادان عيدان كو واقو حوغن او اتاغن دفاعا يسوغي دامنigا دالكا سرقال كان ياشر رحاتك بحيي تلابادا لغا قادا يو عيدان مدا هو بايسان حيليغان كهول غليا ديگان دا احمارا دي اورو مدا وحونا شاگاي هنا يمركي هوري عيدان كو استعماليين فكرة دا اما فكر كا وعي قلين تا بل ساي حد استعمالي دونان هوبكا او اي بربورين دونان عيد كستو او لدكو اه امنigا دالكا هذا الكسركال كانوا هذا الملتريجا إثيوبيا يا إيمانا يا مانتا أو عدد جوب شوجيال له أشجع إن وربهين تا إن عيدا مدا هو بيسن إيه كم هدا أحمر ده فانو عيلو ورجع إن قام كهين تجرون كديار ده هاي مقالة ده قديم جا إلا لبلا إديكان كأحمر ده إيه يدو أي كسر ده عنا دجال حوجن وأي كم هدا كدو نيسو إن أي كل وركتور البدن أو ديكان كاس أحمر ده دين عكلا هذين وانت هذا سكون افنا دولة ديرتيريا اياك كحماتي بوقشو ومدح وينها بانك دونك كتغي مقالة ديس ابابا اياد او دولة ديرتيريا اشاكتي ان اي دونك اما هرقلبات كدون ايان ان اي كوياشان هذي اد اغو نعضو شبقة اياغو ايليهين واربحين ديرا اذا او كسابسن اياذنا ايا اصيدة تنى دولة ديرتيريا ايا سي عالاليه اوغا هذا الشي سفركا ومدحوينها بانكا دونكو كوي ميدي توبيا مالنتي سنينتي تاسو ريزل وزاري ابي احمد سيدي ران وغسو دوويي دالكيسا اسلامر كانا بوقشوين كو جيي سيرياشا كوي اللا ديساوا قاركو مدحوينها ايرتيريا سياسة فورقي ايا وحا وشيغي این بانگیگا دون که اوم مدحونیه سویم دیتوبیا و کوکس بیو دلال کافریکان که این قطعاً مبادی دودا وارهرگلبت که سی ای اویوریان ایویری و های دونیان ایجو او دل ول با کوکس پنادو این او ایجو هست چوگو افوار که مدحونه هایرتریا ولله لی تلفیشین که قرن کروش که ایا یوری. For the last 30 years. You will be punished if you are not in line with their way of thinking. It's either sanctions, it's either demonizing this or that guy and using all sorts of tools, including the World Bank, IMF, other tools they use to pressure everybody to bow to this ideology. And people are fed up of this. وحيرادو أيه كساريان سيدا بنجي قادون كايا IMF وحيها يستان وحيابا أيه كوغو عقابان هدي آناد يبسنين عرقتي دودا وآناد قادنين مبادي دودا مركا أنغا إيه قف كستا أو كلا خاتي أيو كتاقين يهي لقن كودا نوعان أو كلا
هذا الكلام دحوينها إريتريا فورك أو لسيدا يي وحير كدب مركي ومدحوينها بنجا دونكا أجي بنجان وكاد دقي هذه سببا أي الله شجعي إن فورك وكم وشيء إن أنا وحبدين عودو كسوجينين لنا عكلا وزير كمالية إثيوبيا أحمد شدة أي الله كل ما يمدحوينها بنجا يوفتي جوه جامين أيوة كسوجين إثيوبيا وحنا الله شجعي إن كود هذلين سيدي وبنجي قادون كو قعاون لها إثيوبيا كبعين تدقى لها لسمها هايدها مالية دي دي حوشين تحرير كو دحيا أحمد شدي عياو وصو بندقاي وفتيقا مشاريعو وطاقيرو هوري وسيي بنجي قادون كا وقايب كا قاتي واسيدا هذا الكالور دقاي هورو مركا إثيوبيا أي هكسان إيسو وسير شدي وصحافة الله اللي عيا شاقي إن بنجي قادونكا اي كارتشين ايان إنو قعانكا قيستو اللا دقالانكا سبو اللي مدا إيا تاقير الدك دقاها اللا لقادو دادكا او دخل قودو هو سيو مدحوين هبان قادونكا يادين عيسا وحا او بلان قادي إن بنجي قادونكا وكعاوين دونو يتوبيا هورو مرين تدقالها إيا سيدي او دالكو اوغا قد بلها عقبادها دين عادقالها ايو كوچرو حلقان warkeenina intaasi ayuu ku yeegay waxaanu balan hadaan leedno wararkeenina barnaamijyadeena kale soo aadan assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh